ما درتکا روگے ابراہیم میتگا۔ شپ 7 بجے دبوج کتا، نماز ونتگی، نشی پندا کمی ریں واکے کنی۔ تی گواراں رے چاری رمضان بیتا مئی نیتکگا۔ مرچی وتی میتگے شپا شمارا پیش داراں۔ کاٹورے شپا کلی بچارے چونی۔ السلام علیکم، سلام کنگا ما بولتگاں۔ چونے شما جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ من اوشتاتگاں وتی ہمراہانی واسطہ، من، اریبہ، ملائکہ، صبا، بانی، بانی شتا کلفی گرگا، مارا اشتگی کہ منی واسطہ اوشتے، من کلفی گراں کایاں۔ ہاجرہ، بانی کے گڑ در کائیں۔ پندا رویں۔ مائیں۔ بانی اتک کلفی گتا، رایا وران نی اتکا۔ ختم کو کلفی؟ کلفی ختم کو؟ شاداد، شاداد بھی اتک۔ پندا واک کنان بریں۔ مئے کرا گورنمنٹ لائٹ و نے، ہر کسی وتی لوگانی دپا لائٹ، لائٹ روکے۔ ڈن روڈانی سرا لائٹ نے۔ تاریں۔ Main road. مئے مین روڈ ابھی بتی نے۔ تولگ پریات ہیں، کچک تولگ۔ اے سجے اے پیریائی لائٹاں ظاہر۔ ابراہیم میتگ، مئے میتگ ءَ چہ 10 منٹ راہ بئی پندا۔ بلے مردم انگہ پندا نہ رواں مرچاں۔ رکشہ زیراں رواں۔ ما زیادہ تر پندا رویں۔ پندا مردم رو، پندے جاں واک بھی بئی۔ صحت واسطہ پند بھی شریں۔ چرتاں برے چی آں آواز آیاں۔ بانی شاداد مارا گون نی ترسگاں۔ اے دیما سناٹا ایں۔ گاڑی ہے، موٹر سائیکل انچیں گوزگی بلے دیر دیرا۔ راہ سرا بلائی کڈے۔ Jump, jump. شاداد گوازی نے۔ ملے ادا چہ برگ انتی آپ لائنا۔ ملا کنا دیما باگا برنتی۔ اے ابراہیم میتگے ہوٹل ایں، ہوٹل نامی بشو ہوٹل۔ کورا آ سائیڈ بھی آبادی سجو۔ اے ابراہیم میتگے بتی ہیں ظاہر۔ میتگ رست۔ لوگانی توکا بلکہ ویڈیو اڈ کنگ نہ بیت۔ چاریں چے وڑ بئی۔ One day later. فجر وہدی پادکیگی سیری ءَ۔ صبح 5 بجے۔ سک نمبے مرچی۔ نمباں بتیانی دیما ظاہر۔ مرچی روچ ءَ، روچ در بیت ظاہر نبی۔ ما برکت بیگی۔ مرچی کور آ سائیڈ چہ ظاہر نہیں۔ لائن نہیں برے نمب وجہ یا، بلے نمب بھی بتی لائٹ و ظاہر با۔ ہچ ظاہر نہیں۔ دوشی ما روگا اتیں ہمے وڑا، مشتا دنزاں نمب بیتگا۔ نی بھی سک نمبے۔